كلم انت كلم شويه. شوية مكلم بابا برا ايوه ايش في بڑا؟ باہر یہ اندر کلین بابا سمجھ جائے گا. ايش بعد كلام؟ بابا سمجھ جائے گا. یہ دیکھو بابے کو معلوم ہے. اوکے لا لا انا ما في معلوم. كلم انت كم بعد كم فلوس يجي؟ كم فلوس ترتيب؟ معافی نہیں معلوم. وہ کاربا والا کرے گا. لا والله انت ما في معلوم. عربي عربی سے معافی معلوم. ما في معلوم عربي. شوية معلوم. شويه معلوم. شوية ايوه هذا كيف ركب هذا انت؟ مسانتا اندر. ايش في اندر كل شيء اندر. یہ دیکھو ايوه ہم ايوه پاکستانی ايوه کہتے ہیں دیوار کے اندر ايوه پیاس. ايوه بڑا ہے. ايوه سمسم ها